Ez xwedî azadî û aşîtiyê me. Em dixwazin her kesî re jiyan bikin. Em dixwazin her kesî re têkildar bin. Em dixwazin her kesî re mafê hevdu qebûl bikin. Netewa hevdu qebûl bikin, olê hevdu qebûl bikin, her kes ser dînê xwe, ser ola xwe em ê bi hevdu re jiyan bikin. Heger min heba hezar dest û di her destekî de hezar pênûs. Bijî berxwedana Rojava! باسم هؤلاء الشهداء نستذكر جميع شهداء الحرية ونعزي كل شعب شمال وشرق سوريا وشعب سوريا أيضا وعائلة الشهداء الذين ضحوا بحياتهم في سبيل الأرض والعرض وفي سبيل إخوة الشعوب والعيش المشترك وحماية الكرامة، وأننا نرحب بعوائل الشهداء بانضمامهم لمجلس عوائل الشهداء. ناوی تەڤگەری بنەفش جودی، ناو و پاشناو شیلان حەداد، ناوی دایکێ عەیشە، ناوێ باڤ محەمەد، cih û dîroka ji dayikbûnê Kefersefrê، dîroka tevlîbûnê 2015، cih û dîroka şehadetê Til Temir 8 11 2019. شهید ما بازم سری چیانه شهید نامیرن شهید نامیرن بالروح بالدم نفديك يا شهيد نامیرن بالروح بالدم نفديك يا شهيد. بالروح بالدم نفديك يا عفرين. ناوی تەڤگەری شەیان سەبری، ناو و پاشناو بێریڤان بەسێ، ناوێ دایکێ زەلوق، ناوێ باڤ حسێن، cih û dîroka ji dayikbûnê Efrîn 1995، dîroka tevlîbûnê 2012، cih û dîroka şehadetê Til Temir 8 11.